زار دا 22 سالاں کول اوندا کٹھا واسطہ ہے، ݙینہہ تے رات اکٹھے گزریندے ہن۔ اے ساری جیڑھی ڈسٹری 18 نمبر ہے نا؟ جی، 18 نمبر۔ 18 نمبر تے ڈسٹری دے اتے صرف 18 نمبر والے لوگاں کوں یا صرف مکڑ والے لوگاں کوں فائدہ نہیں، بلکہ پورے علاقے کوں، چوݙویں کنوں لا کے تے جیڑھے اتلے لوگ آندے ہن، لنگراہ تھی ڳئے، چھجڑے، جوکھوجے، درولیں، سکندر، جیڑھے وی لوگ اتھوں ٹپدے ہن نا، کیونکہ واسطہ ہک ہے لین دین، کہیں تھوڑا یا ٻہوں ݙیوݨا ہووے نا، تاں خوامخواہ مطلب ہے اوندے تک یا اوندے ورثاء تک یا اوندی سسٹر ہے پچھوں۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ سارے ٹھیک ہوسو، خوش ہوسو، اللہ تہاکوں خوش رکھے۔ تے میں اڄ دی جیڑھی ویڈیو ریکارڈ کریندے پئے ہیں نا، اے بڑی خاص ہے تے افسوسناک وی ہے۔ افسوسناک اس واسطے ہے کہ سامݨے کوٹھا ݙیہدے پئے وے یا جیڑھی جا تے میں ٻیٹھاں، تقریباً الحمدللہ علاقے والے ایکوں ڄاݨدے ہوسن کہ میں کیڑھی جا تے ٻیٹھاں، کیڑھے کوٹھے تے ٻیٹھاں۔ اے فوجی جاوید دے کوٹھے تے میں ٻیٹھاں۔ فوجی توں مشہور ہے، جیڑھا ساری ڈسٹرکٹ دے اتے مطلب ہے، ہک سال نہیں، 2 سال نہیں، 5 سال نہیں، 10 سال نہیں، بلکہ 35 کول 40 سال گزار ڳئے سی۔ ایویں نہیں؟ جی ہاں۔ 35 کول 40 سال ہک بندہ سٹی ڈیرے دا اٹھدے، جاوید ناں ہے، ریٹائر فوجی، او آ کے اتھاں شفٹ تھیندے، آ کے تے ٻٹیریاں دا شکار کھیݙدے ابتدا دے وچ۔ ایں ٻٹیریاں دے شکار دی اوندی ابتدا ہئی، تعلق واسطہ بڑھائس، اتنے تک بڑھائس کہ او ہمیشہ واسطے اتھیں مقیم تھی ڳئے۔ اوں سٹی کوں چھوڑے، سٹی دے عیش و عشرت کوں چھوڑیس، اپݨے گھر کوں چھوڑیس، سب کجھ چھوڑ کے تے آ کے تے جنگل ویرانے دے وچ، جنگل دے وچ ہک جھوکاں دے آ کے تے ہمیشہ واسطے رہوݨ شروع تھی ڳئے۔ شروع چ ایندا جیڑھا کم ہئی، ایندا شعبہ ہئی، او ہئی کہ ٻٹیراں دا شکار لاوا۔ تے وت ایندے آہستہ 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 پہلے تعلق واسطہ ہئی، وت ایندے کول اپݨی جاہ، اپݨے زمیناں، اپݨے رقبے گھن چھوڑنس، حتیٰ کہ اپݨا ڈسٹرکٹ دے اتے اپݨا ہک کوٹھا بݨا چھوڑایس۔ لیکن اے کوٹھا اڄ ہک پورے علاقے واسطے ٻہوں ہی وݙا سانحہ ہے، اس واسطے کہ اے راستے دے اتے، مینر they اتے ہے، ہر لنگھدا آدمی، ہر مسافر، راہگیر ایندے کول فائدہ اٹھیندا ہے۔ صرف موٹر سائیکل پنچر نہیں، کہیں بندے نا اگر پٹرول وی کھٹ ویندا ہے تے اے بندہ اپݨے موٹر سائیکل دا پٹرول کڈھ کے وی ݙیندا ہے، پنچراں لا کے ݙیندا ہے، پمپ وی کول موجود ہن، ٹھڈے پاݨی کول موجود ہن، ہر مسافر دے کمیں آوݨ والا بندہ ہے۔ اڄ او ساݙے درمیان نہیں رہیا، اللہ تعالیٰ دے کول پہنچ ڳئے۔ اللہ تعالیٰ اوندی کامل مغفرت فرمائے، اللہ تعالیٰ اوندے درجات بلند فرمائے۔ میں اوندے کوٹھے تے آیا ٻیٹھاں تے اوندا قریبی دوست، جیڑھا اوندا مطلب ہے ہر وقت اکٹھے رہوݨ والا، ݙینہہ کوں وی تے تقریباً رات کوں اکٹھے رہوݨ والے، رقبہ وی انہاں دے اکٹھے، مطلب واسطہ اتنا کہ او نہیں ہوندا تاں اے بندہ ہوندا ہئی۔ انہاں دا ایویں تعلق ہے کہ بالکل قریبی بھراواں آلی کار۔ اڄ ایں کول پچھدے ہیں گلزار بھائی کول کہ تہاݙے اتے کیا محسوس تھیندا پئے، یا تساں اوکوں کتنا مس کریندے پئے وے، یا او کیا یاداں چھوڑ کے ڳئے، یا تہاکوں کوئی نصیحت کر کے ڳیا ہووے، یا کوئی خاص اوندی ڳالھ، تاں گلزار کول پچھدے ہیں۔ اچھا لالا گلزار، کیویں حال ہے؟ جی، الحمدللہ۔ فوجی صاحب ایں جہان توں لڳے ڳئے، اللہ تعالیٰ اوندی مغفرت فرماوے۔ اللہ تعالیٰ۔ تہاݙے اتے کیا اثر تھیندا پئے؟ تہاݙے اتے؟ ساݙے اتے ٻہوں اثر تھیندا پئے۔ اچھا۔ جو میں نہ ہوندا تاں او رقبے تے میں سمجھ ٻیٹھا ہوندا ہا تھیا۔ ٹھیک ہے۔ اپݨا کاروبار چلیندا پیا ہوندا ہئی تے رستے دے اتے مقصد ہے او پنچر ہی لڳدی پئی ہئی، جی جی۔ پٹرول وی ملدا پیا ہئی، سب کجھ ہوندا پیا ہئی۔ بالکل بالکل۔ اگر او ٻاہر اندر لڳا ونڄے ہا، شکار تے دریا تے لڳا ویندا رہندا ہا، جی۔ مرغابیاں دے شکار تے لڳا ویندا رہندا ہا، جی۔ تاں مقصد ہے 15 15 ݙینہہ، 10 10 ݙینہواراں، 12 12 ݙینہواراں، تاں مقصد ہے اوندے پچھوں میں رہ ویندا ہامی۔ جی۔ او 18 ڈسٹرکٹ اتے گزران جیڑھی تھیندی ہے، مقصد ہے تکلیف تھیندی ہے، پنچر ہے موٹر سائیکل یا پٹرول تھیندا ہا، جی۔ یا بارش تھی ڳئی ہے تاں وت لوک مقصد ہے اڳوں برانڈا ہے، مکان ہے، تاں او سائے تے مقصد ہے ہر کوئی سوکھا تھیندا ہا۔ تہاݙا اوندے نال کے تک واسطہ ہے؟ ساݙا سب کجھ مقصد ہے واسطہ ہے، تقریباً 22 سالاں کنوں میݙے نال واسطہ اوندا ہے۔ ماشاءاللہ۔ بھئی گلزار دا 22 سالاں کول اوندا کٹھا واسطہ ہے، ݙینہہ تے رات اکٹھے گزریندے ہن۔ اے ساری جیڑھی ڈسٹرکٹ 18 نمبر ہے نا؟ جی، 18 نمبر۔ 18 نمبر تے ڈسٹرکٹ دے اتے صرف 18 نمبر والے لوگاں کوں یا صرف مکڑ والے لوگاں کوں فائدہ نہیں، بلکہ پورے علاقے کوں، چوݙویں کنوں لا کے تے جیڑھے اتلے لوگ آندے ہن، لنگراہ تھی ڳئے، چھجڑے، جوکھوجے، درولیں، سکندر، جیڑھے وی لوگ اتھوں ٹپدے ہن نا، تاں انہاں دے کم آوݨ والا بندہ ہے۔ کہیں کول پٹرول ختم ہے، پنچر ہے موٹر سائیکل، کئی وی انہاں دے مشکل ہوندا ہی نہیں، بلکہ کہیں کول اگر پیسے ختم ہوندے ہن تاں اے بندہ آپوں پیسے وی انہاں کوں ݙیندا ہے۔ تے کم از کم 35، 40 سال گزار کے ڳئے ایں علاقے دے وچ۔ اے بندہ خاص سٹی دا ہے، خاص سٹی دے رہوݨ والا بندہ تے اتھاں گزار ڳئے۔ اڄ پورا علاقہ اے سوگوار ہے، مطلب اے پریشان ہن اوندے دکھ وچ تے اوندی جدائی وچ۔ لیکن اے اللہ تعالیٰ دے کم ہن، کہیں وی دنیا دے اتے نہیں رہوݨا۔ اللہ تعالیٰ کول ساݙی دعا ہے کہ اللہ تعالیٰ اوندی کامل مغفرت فرمائے، اللہ تعالیٰ اوندے درجات بلند فرمائے۔ ٻہوں سارا لمبا چوڑا نیٹ ورک اتھاں پھیلا ڳئے، مکان ݙیہدے پئے وے۔ سامݨے مطلب کھجور دے درخت ٻہوں سارے لا ڳئے، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ مطلب اے سارا اوندا مکان اڄ کھڑے تھیا، لیکن فوجی صاحب ساݙے درمیان کونی۔ لیکن آخر تے ہک اساں ریکویسٹ اور درخواست میں کریساں، میں خود کول کہ فوجی صاحب اتھاں تقریباً کوئی 35 کول 40 سال دا عرصہ گزار ڳئے، اوندے اچ کہیں بندے دا کوئی لین دین، کہیں اوندی کہیں شے ݙیوݨی ہووے نا، ظاہری ڳالھ ہے کیونکہ واسطہ ہئی لین دین، کہیں تھوڑا یا ٻہوں ݙیوݨا ہووے نا، تاں خوامخواہ مطلب ہے اوندے تک یا اوندے ورثاء تک یا اوندی سسٹر ہے پچھوں، اوندے تک مطلب ہے پہنچا سڳدے بندہ۔ کیونکہ لین دین انسان دے ہوندے رہندے نے، اگر کہیں دے ہن وی سہی یا کہیں دے ݙیوݨے ہوون یا گھنݨے ہوون، تاں میݙی ہک آپوں میں خود اے ڳالھ کریندا پیاں کہ ونڄ کے اوندے مطلب ہے پچھوں خاندان وی ہے، اوندی سسٹر we ہے، اللہ تعالیٰ انہاں کوں ٻہوں ݙتے۔ او کہیں دا اگر ہوسی تاں امید ہے ݙیسن ہی سہی، یا کہیں ݙیوݨا ہووے تاں انہاں دے حوالے وی کر سڳدے وے۔ باقی اے اوندا مکان کھڑے، بس اوندے واسطے اساں دعا ہی کر سڳدے ہیں کہ اللہ پاک اوندے درجات بلند فرمائے۔ اے ہن اوندے کھجوراں دے باغ، جیڑھے بالکل کوٹھے دے اڳوں لئی پئے ہی، باقی چھوٹے چھوٹے کھجوراں دے ٻوٹے لئی پئے۔ سارا اے رقبہ ہوندا ہے نا گلزار بھائی؟ جی۔ اے جتنا جتنا کھجوراں دے ٻوٹے کھڑن تھئے، اے رقبہ ہی تے کھجوراں دے ٻوٹے او آپ خود لا ڳئے نا؟ خود لا ڳئے۔ اے اوندے نشانیاں کھڑن تھیاں، لیکن فوجی صاحب اللہ کول پہنچ ڳئے۔ تاں اے اوندا مکان ہے، اے وے اوندا دوست ٻیٹھن تھئے۔ اے صدقہ جاریہ چھوڑ کے ڳئے، مٹی والے مطلب اے برتن پاݨی دے بھرے پئن، مسافراں واسطے پاݨی بھر کے ڳئے، اے یاداں اپݨے چھوڑ کے ڳئے۔ بس اساں ایہے کریسوں کہ اللہ پاک اوندے درجات بلند فرمائے، جنت عطا۔ اللہ پاک اوندی کامل مغفرت فرمائے، اللہ پاک اوندے آخرت دا منزلاں آسان فرمائے۔ آمین۔ دعائیں یاد رکھائے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔